جی دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے بھرا خیریت نال، اللہ پاک تہاکوں سلامت رکھے، وسدے ہسدے رہو۔ دوستو، ماشاءاللہ سئیں نواں سیٹ آ ڳئے سئیں، پاس ݙیندا پیا جی سئیں پنجاں کروڑ دا۔ دوستو، اے سائیڈ وی عاصم خان، پرلی سائیڈ وی اسلم خان۔ نواں سیٹ دوستو، ماشاءاللہ جوان گھن آئے نے، اڄ پاس تھیندا پئے اتھاں۔ ݙیہدے ہیں دوستو کیا حال وال تھیندے۔ ہݨ دوستو انشاءاللہ سارے مقابلے سارے کول لڳدے رہ ویسن، اساں بڑے بھراواں تک مقابلے ہݨ پہنچیندے رہ ویسوں۔ کبوتر دوستو ہݨ امام دے پراں تھی ڳئے، ساری سنگت دے پراں تھی ڳئے دوستو۔ انشاءاللہ اگست کولوں مقابلے شروع تھی ویسن۔ کافی ݙیہاڑاں تھی ڳئے تک مقابلے کینسل ہی کھال سکے، ہݨ تک مقابلے نکلے انشاءاللہ۔ ماشاءاللہ دوستو، کبوتر وی سوہݨے، اللہ تعالیٰ بخش ݙے بس دوستو، ماشاءاللہ۔ دوستو، اگر کہیں بھرا ساݙے یوٹیوب کوں سبسکرائب نہیں کیتا، سبسکرائب کریسو، بیل گھنٹی کوں دبیسو تاکہ نیو مقابلے دوستاں تک آسانی نال پہنچ ونڄن۔ دوستو، نواں سیٹ پاس تھیندا پئے۔ ودے دو تے جھمباری ݙے۔ دوستو، ماشاءاللہ سدھے سدھے والے کبوتر ہن۔ اللہ تعالیٰ بخش ݙیوے بھائی کوں۔ دوستو، اے کبوتر 900 روپے پٹھا مکے ودن پچھوں۔ اے ہݨ دوستو پاس تھیندے پئن۔ کبوتر دوستو ماشاءاللہ خوبصورت پاس تھی چکے ہیں۔ اللہ تعالیٰ بخش ݙیوے بھائی دے نصیب کرس، گھن گھدن بھائی جان۔ حیات باقی، ملاقات باقی۔ السلام علیکم دوستو، ملسوں ول انشاءاللہ کوئی نویں مقابلے وچ۔